Assalamu alaikum Azoul Filla wal Matahallet. Bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que tout le monde va bien. La vidéo Hadilium, on va parler un petit peu d'un sujet qui a touché la dernière actualité, où certains abonnés m'ont posé la question par rapport à la base de Shkoupistan, Khizostan, à 38 km de la frontière algérienne. Ça, on est quelques abonnés ou يعني التداعيات تاع هاد la base هادية يعني quels sont les objectifs de cette base, ou est-ce que cette base va voir le jour un de ces jours ou pas. Donc اليوم نقصروا شوية شفنا vite fait parce que j'étais en train de feuilleter les pages sur YouTube, de regarder les nouvelles sur YouTube, comme à mon habitude. Tu tapes Algérie, tu tapes diaspora, tu as une de ses dernières vidéos où il y a à la base هذه وقال لك المروك va être ciblé par l'Algérie militairement. C'est-à-dire que الجزائر حتضرب المروك. Donc كما يقول لكم je vais essayer de répondre للحيوان parce que هذا ما يفهمش. هو خيزوستاني على بالكم فلاح الله غالب خيزو ما طيشه. الجزائر, l'Algérie, jamais, je vous le répète, jamais ne rentrera en confrontation armée avec Khizostan. Jamais. Ça marche. Vous allez me dire parce que le Jazair, dans sa doctrine post-indépendance, après l'indépendance, le Jazair, les principes de base de notre armée nationale populaire, l'ANP, jamais s'attaquer à un pays voisin ou à un pays musulman ou à un pays arabe. Moustahil. C'est-à-dire même où certaines puissances dans le pays musulman, qui m'a Saoudia a décidé de ضرب اليمن, هذيك القصة تاع كيما يقول لكم تاع الحوثيين سنة شيعة, l'Algérie n'a pas pris part. Contrairement au Maroc, c'est des vents en guerre. L'Irak a été envahi. La première guerre du Golfe, George Bush, père. D'accord. Le Maroc a pris part directement à cette guerre. D'être comme une vidéo, d'être comme le lien. Le lien sur Wikipédia existe. Des soldats ou du matériel. D'accord. C'est-à-dire, le Maroc, Jirana, il est dans le cadre d'une alliance ou là, dans le cadre d'un intérêt politique ou la géopolitique ou là, un intérêt économique, يقدروا يديروا تحالف مع الناس ويضربوا بلاد ولا يضربوا بلاد وحدهم كيما حنا دينا الاستقلال تاعنا à l'aube de notre indépendance. قال لك soi-disant قال لك محمد الخامس تفاهم مع le président provisoire algérien à l'époque, قال له نهار اللي نديروا الاستقلال نعطوا لكم تندوف وبشار. ما فهمتش انا. C'est-à-dire imaginez-vous كيما يقول لكم l'ignorance ou الجهل تاع الناس هذوما ou leur كيفاش يقولوا leur ils sont كيما des fois ما نلقاش les termes pour les qualifier. كيفاش انايا الجزائر بشار وتندوف c'était une zone militaire تاع لايلان, c'est-à-dire الجيش تحرير لايلان, ça faisait partie d'une zone militaire, c'est-à-dire فيها un commandement كاع. الجزائريين ماتوا حاربوا على جال بشار وتندوف حاربوا. On a fait la guerre pour l'intégrité de notre territoire en général. شبر ما كاش وحاربنا حنا الجزائريين اللي خدموا sur le terrain. حاربنا ناس ماتت كما يقول لكم الله يرحمه باغ اكزومبل العقيد لطفي. كما يقول لكم العقيد لطفي الله يرحمه مات في لا زون دو تندوف. لو فيلم تاعو il est disponible. درين داكور الله يرحمه مات في تندوف الله يرحم الشهداء. دونك الناس جزائريين و l'armée de libération nationale عطات ان لور تريبي في لا ريجيون هذيك تاع تندوف وبشار. ومن بعد نهار اللي ندوا الاستقلال حنا نحاربنا وناس ماتت, ناس تدفنت دون دي فوس كومون, ناس تشردت. كاين ناس ما لقاوهمش ليومنا هذا, كانوا يرميوهم في بيدون 5. حكيت لكم عليها يا تري تري لونطون.
كانت l'armée française quand elle voulait se débarrasser définitivement بإنسان ما يلقاوش لا طراس تاعو نهائيا يحطوه في واحد لا زون يديوهم يعني زيتي اليترويي يديوهم بالهليكوبتر يحطوهم في واحد لا زون يعطوا له جيريكان تاع 5 لا تمبيراتور يعني au moment le plus doux de l'année elle fait 45 degrés à l'ombre في هذيك المنطقه هذيك ويبعتوه يموت وحده يموت في الرمل à petit feu. D'accord. هاد الناس les plus anciens d'entre vous يعرفوا هاد المنطقه بدون 5 ناس ماتت par milliers باش حررت بشار وتندوف والو بنهار اللي ندو الاستقلال نعطوا لهم كليهم مال المرو قال هاك يا خويا وعلاش هذاك محمد الخامس ما بعدش فيزيكمون c'est-à-dire je parle physiquement مراركا دخلوا لو سول الجيريان وحاربوا هما اللي بيروا هذيك لازون وديها الله يسهل عليك كيفاش انت ضارب انت ربح العيب انت موت انت دفن ودي فوا ما تدفنش وانا ينجي من بعد نريكوبيري تراب نو خويا لا ça ne se passe pas comme ça حارب directement physiquement كاين مرة كيقول لك وي وانتم ولا فلان كان عندنا une faction de la FLN une faction في la FLN كانت في وجدة une faction de la FLN كانت في وجدة رجال يعني تاع مخابرات وناس تاع كيما يقول لكم لوجيستيك يسوكوبي دو لا لوجيستيك الحرب ما كانتش في جهة المروك الحرب elle était à l'intérieur de l'Algérie vous avez logé effectivement كيما يقول لكم بومدين والجماعة اللي كانت مع بومدين على ليبوك ومن بعد هذيك قبل الاستقلال الطياره اللي ديتورنات اللي كيما يقول لكم لو روا دو ماروك باعها لفرنسا دونك ديتورناو لي ديريجون الجيريان على ليبوك وصرا ما صرا وصرا الضغط علينا اوبيراسيون منا السلاح اللي كان يدخل لنا من لي بيي اللي كنا نشروهم لي بيي داس كان يدخل اترافير الماروك effectuer des prélèvements dessus كاين des documents officiels des documents déclassifiés officiels تاع الجيش الفرنسي على بالو بلي المروك كان يبريلفي قال فوالا السلاح هذا كان يهبط في المروك كان يدي ان بورسونتاج وقيل 15% ولا 20% بهذاك السلاح يديه باطل داكور وعلاش بومدين نهار اللي دينا الاستقلال ما ولاش يحملكم بورتون لا لوجيك فو كو انسان كان ضيف عندكم يشفى توت سافي على كيما يقول لكم الجميل هذاك يعني كومون فو دي تكون اون ريكونيسونس افي وعلاه بومدين غدينا الاستقلال على بالو باسكو على بالو واش كنتو على بالو بلي فو بريليفي لارجون على بالو بلي كنتو تبعتونا وبعتوا لافيون تاع لي ديريجون الجيريان وعلى بالو النوايا تاعكم والاستقلال واش كانت قال لك لو روا il a reçu une promesse d'un dirigeant algérien بصح البروميس فيربال ما فيهاش بروميس فيربال ما فيهاش لازم نبداو المشكل من لاباس تاعو باش الناس تفهم دونك انا جو بو فو بروميتر ديركم نقول لكم وي جو فو برومي تجيو عندي نعطي لكم جو دون ما فواتور غراتويتمون ولا نعطي لك حاجه غراتويتمون تشقى انت تجي ما كنقول لك لا انا ما نمدش جي شونجي دافي ça s'appelle changer d'avis en cours de route ou là ça s'appelle ما كاش preuve écrite les paroles s'en vont les écrits restent les paroles s'en vont les écrits restent plus كالكم تقولوا نتوما الدوله تاعكم العرويه elle existe depuis 1000 et quelques ans تعرف les usages et les coutumes على بالو هذاك الملك تاعكم سوا ديزون ابار سي لي بيت باللي وعلاه ما قدومونداش لهذاك الديريجون جاي قالوا كتب لي تشوف بريه هنايا اكتب لي تشوف اون ريكونيسونس اكريت اللي نقدر نحاسب بها لونور دوا قالوا داكو اش دايرين اتايات وقالوا لنا نعطيك كاسكي بروف كنت معاهم انت تيوتي افيك سيتادير فو نو دوموندي دو كروار سور بارول المخنز انا ما نامنش المخنز غير الكذب انتم تكذبوا عندكم واحد الان ايدمي ولا تشفاو ونعطي لكم دي زيكزومبل تاع الكذب كنتوا تقولوا لنا باللي ان غازودوك راهو جاي من لافريك سونترال يترافيرس 14 بي وطالع على المروك هي اللي تولي تمد لاوروبا الي او فوت بروجي مشيت بف غير الكذب لي زيفي دانونس والكذب كنتو تقولوا لنا باللي لي بافيت حنايا اون فا انوندي لو موند واكسبورتينا الماريكان مشيت لاشين بعثت لكم بابور بعثت لكم ان افيون ريسامون جي في اون بوبليكاسيون مشيت افيك دي زيد ميديكال دي ريسبيراتور ودي بافيت لداخل لاشين ا بريسيزي ريسبيراتور اي بافيت c'est-à-dire quand on va inonder le monde de respirateurs marocains et on va inonder le monde de bavettes. Pchit, 15 jours après, bim,
قلتوا لنا باللي حنلقاو الغاز وراح نوليو حنايا جيون غازيي والبترول ولقاو مشيت vous êtes toujours pas classé. يعني les effets d'annonce في المروك c'est la politique du مخزن, c'est les effets d'annonce. C'est-à-dire كيفاش يقولوا يخلع باش يخلعك هكذا يجبد لك اون انونس لا بريس تاع المخزن هذيك لا غولي والشعب يولي يضرب في انترنت و فات توت ان باتاكيس ولا فا ما كان والو لا فا ما كان والو كيما هاد لا باز هاديه على بالكم واش معناتها كاين ديفيرونس بين تكنه اون كازيرن داكور ان بوست افونسي داكور وكاين اون ديفيرونس بين اون باز Mouaskar, c'est-à-dire Mouaskar, une base. Quand on dit le mot base, il faut prendre les choses pour la définition de les mots. Un poste avancé, c'est quoi? C'est-à-dire un poste avancé, tu mets un petit poste, qui met comme marque صغير, fait des miradors, باش يعس الحداده ولا يعس un terrain de conflit, من البعيد, يعني المقرب le plus avancé, poste avancé. كاين تكنه كازerne c'est quoi? C'est-à-dire que ça peut être une caserne واش فيها تلقاو فيها du matériel, تلقاو فيها de la formation, تلقاو فيها يعني du un logis pour des militaires qui soient de passage ولا مستقرين في هذاك المركز. تلقاو فيها un commandement, des baraquements, un terrain militaire, ساحة العالم ou du matériel محطوط. Ou le mot base, quand on parle de base, ça veut dire quoi? Base, ça veut dire un endroit stratégique. نهضروا على حاجة كبيرة base. Une base c'est quelque chose d'extraordinaire. واش يكون فيها une base? يكون فيها piste d'atterrissage, c'est-à-dire تاع الطيارات. Même si c'est pas une base d'aviation, ça تكون فيها quand même une piste d'atterrissage, t'as avion ravitailleur ou là avion de transport de troupes. Ça marche. تكون عندها la défense aérienne تاعها spécialisée. يكون عندها le système de radar تاعها spécialisé. يكون عندها كما يقول لكم كاع المرافق الضروريه, c'est-à-dire تقدر en cas de guerre ou là en cas de problème, هذيك la base, elle peut assurer sa propre défense وتقدر تعيش en autarcie. C'est-à-dire même le stock تاع الماكله فيها تلقاوها très important. يقدر يعيش 6 شهور, يقدر يعيش 7 شهور. C'est une base, c'est-à-dire معسكر كبير. D'accord? هذا هو الفرق بين تكنه une caserne quelconque ou base. D'accord? نعطيكم exemple. تهضروا على باز تاع بوفاريك, هذيك سو اون باز بلاد لداخل تلقى فيها كيما يقول لكم دي زيكتار اي دي زيكتار ولي بيست داتيريساج وصوالح. ناخذوا ليكزومبل تاع تكانه مثلا, تكانه تاع حرس جمهوري اللي جايه في الجولف مالغري كو سوا لو كوموندمون تاعهم, بصح تكانه صا ريست اون كازيرن ما فيهاش بيست داتيريساج, ما فيهاش سبيطار لداخل, ما فيهاش مرافق من هذا الشيء هذا. اون باز فيها كلش, تلقى سبيطار, تلقى سون فورماسيون, تلقاها يعني كيما يقول لكم او كوموندمون كي بو جيري سا, مي ما يديروش ان كوموندون يجيريها ولا ان كولوني. تلقاو دي جينيرال ولا جينيرالات ولا دي فوا ميم تلقاو كيما يقولوا دي جينيرو ماجور, يعني ناس تري تري او غرادي. داكور؟ هاد لا باز هادي هضر عليها المروك, قال لك لو ماروك فا فير اون باز 38 كيلومتر. هذه النقطه الاولى. واحد 4 5 جور ابري سورس ماروكان, مارو ام 360 و هذاك l'autre journal واسمو يا ربي, واحد 2-3 journaux قال لك non, démenti officiel, ça sera une caserne à nos frontières مع الجزائر. قال لك باسكو على هذيك لا زون اللي démilitarisée côté Maroc, ما فيها حتى عسكري, باش نامنوا بلادنا نديروا تكانه. و دون لي دو كا حبابنا, دون لي دو كا je vous le dis, من حقهم في بلادهم يدير تكانه ميم 1 كيلومتر. اذا حبيت دير باص ديرها 1 كيلومتر, يا aucun souci. أنا ça me pose aucun problème. Tu es dans ta souveraineté territoriale في بلادك, في الحدود الشكوبيستانية, دير باز, دير لي رادار, دير واش تحب في بلادك كيما حنا نديرو واش نحبو. حنا من حقنا نديرو مناورات على ليزير دو نو فرونتيير, on est au sein de notre maison. أنا في داري une fois que j'ai franchi le seuil de ma porte ندير ما حبيت لداخل. واش دخلكم وحنا واش دخلنا؟ الله يسهل عليكم, الله يسهل عليكم. ديروا باز, ديروا زوج, ديروا 20, ça marche. ودرك قلت لكم يعني ما تنساوش لو بارامتر باللي لا ايتي ديمونتي. وفوز الي فوار, نعاودو نكسروا عليها, نخليو يامات. واحد قال لي يفون فير اون باز. حبيبنا باش تبني باز باش دير بيس داتيريساج
يعني سبيسيال لافياسيون ودير ان اوبيتال داخل ودير من يعني باز حاجه تقعد افي qui peut يعني être utilisé indéfiniment. Une caserne peut fermer, peut être délocalisée. Une base, non, une base إذا بنيتها تقعد للظهر. سامح في نهاية التاريخ. Et vous allez voir نعاودو نكسرو عليها. Vous allez voir que ça va faire pchit. والله العظيم je coupe ma main. ناخذ انا لو باري اليوم. نهار اللي يبنيوها ونخليوهم يديروا كلش نعاودو نوليو بالك دون 6 mois 1 an 2 ans نعاودو نصوروها ونشوفوا لي فوتو ايغيان وتشوفوها باللي كاين كالكو باراكمون كاين كالكو ميرادور ان اكسي وطريق لداخل وما كان والو. داكور دونك الانسان ما يخلعوكمش شكوبيستانيين تشفي الماء دير في الوراء حاشاكم وحاشا خدركم. داكور لي زيفي دانونس بشيت démenti, effet d'annonce, pchit. Ça marche. Donc ils sont toujours dans l'optique يقول لك نخوفوا الجزائريين. الجزائر ما تخلعنيش. Pourquoi? Parce que راني درت لكم واحد لا فيديو انا شخصيا وكاين بزاف ناس داروا دي فيديو خونا يوبا سيفاكس اونتي معلواني عبدو معناني كاين بزاف ناس qui se penchent sur cette question. داروا surtout يوبا سيفاكس اللي دار des vidéos de très très grande valeur. وانا شخصيا درت aussi des vidéos ودرت وحده وقلت لكم déséquilibre des forces. مازالهم لا بريس شكوبيستانيز تهضر تقول لك لو ماروك صارم لو ماروك اشيت دي زارم الجيري اشيت دي زارم ومن بعد كي تدخل في الارقام لداخل تلقى هنايا كلكو مليون وليه الملايير صفقات بالملايير صفقات بالملايير داكور ما كان حتى دومين وين او فو نوز افي ديباسي او نيفو ارممون هذه يعني كان نجيو نهضروا دوكا تيجي شغل تاع غنان زعما شغل تخشان الراس اوكان دومين وريولي اسكو في البحر في التونه عندنا ماتيريال اللي ما عندكمش وما تكسبوش اذا شريتو سوماران ديجا دون لا ديسيني كي اريف هذه راكم شابين عندنا حنا السلاح عندنا دي سوماران 6 دو ديرنيير جينيراسيون و3 ولا 4 قدم كي اون تي رينوفي سادي عندنا 8 سوماران الله يبارك يجيك كوتي اتلانتيك من لهيه انت راك قاعد ما على بالكش يطيح لك تي باطو يتو ديتروي تي بور ويضربك من البحر بالصواريخ في ليفيل يعني ما تعرف انت تستنى الضربه تجيك من بشار وتندوف لو دونجي الجزائري فيغ المروك ماشي بشار وتندوف من جهه الاطلنطيك من هنا دو كوتي دو الاطلنطيك باسكو كاين سوماران دي سوماران معمرين داكور بلي كيما يقولوا بلي ميسيل كروز لداخل عندنا اون فورس دو فراب اكسترا اوردينير طيارات فايتينكم لي زافيون دو غير جو بارل ماشي لي شاسور اي بومباردي عندنا شاسور بومباردي نتوما عندكم غير الملتي رول داكور عندكم الملتي رول فايتينكم واحد 70 طياره دو كومبا لي شار كيف فايتينكم كاع عندنا حنايا دو ماتيريال دو ديفونس دو تيريتوار اللي ما عندكمش اس 400 اس 300 لي زونسيان سيري سام نخدموا بالغلوناس الريزونانس البانسير عندنا واحد لي سيستيم انتيغري لا فيرسيون غلوناس ميليتير كيما قال لي واحد الحمار قال لي غلوناس سي ليكيفالون دو جي بي اس وي كاين جي بي اس سيفيل والارمي امريكان عندها لو سيستيم جي بي اس ميليتير اللي جامي تشوفهم دائما تكحلش عليه بريسيزيون 1 متر داكور عندهم الكاليتي ديماج يزون اكسي ا دي كاليتي ديماج ولي فراب ما تامنش عقلك حنا ونا با اكسي حنا لي سيفيل ونا با اكسي عطاونا الجي بي اس حنا في الثمانينات عطاوها للسيفيل دونك واش عندهم دركا لارمي امريكان الله يستر واش عندهم لي روس كيف الله يستر داكور دونك وزات تري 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 لوان يعني ميم لو كان نهبلوا نهضروا زعما فريمون كوتي اغريسيف بصح كوم جي دي او ديبي لا فيديو جامي الجزائر تدنا المروك جامي بيناتنا ماشي عداوه انا جو لو ريبيت بيناتنا اون ريفاليتي اون غروند ريفاليتي وعندنا مشاكل افيكتيفمون بصح باش نلحقوا الحرب هذا الدياسبورا هذا اللي اون تران دو كيما يقول لكم دو كريي دو كيفاش نفهمكم شغل يزيد الزيت على النار شاعله كاين اون ريفاليتي كاين مشكل بين الشعبين وكاين مشكل بين الحكومتين ما تقولوا ليش diaspora qu'est-ce qu'il fait puisqu'il يهضر ويسب وانا qu'est-ce que je fais donc il y a bien un problème entre les deux populations نسميو وان شا شا وكاين un problème diplomatique كاين problème politique بيناتنا effectivement بصح باش نلحقوا التيرياليه ونتيريالي كتي ابدا هذه ما تصراش انا ما نقبلهاش انا كجزائري ما نقبلهاش ما او سوف اون كا داغريسيون فيزيك
sauf en cas d'agression physique. مشاكل diplomatique, مشاكل سياسيين كاين l'ONU, كاين la diplomatie, كاين حوايج واحد اخرين. Il y a d'autres leviers تلعب بهم. Ntouma, vous êtes en train de faire ce que vous avez à faire diplomatiquement, on le fait. بصح باش تلحق للسلاح c'est un autre c'est une autre paire de manches. D'accord حبابنا. وما تنساوش كاين نقطة واحدة أخرى hormis l'armement qui me comme beaucoup plus développé في الجزائر ou beaucoup plus nombreux يعني en termes de nombre et de développement côté algérien. ما تنساوش بلي notre armée من جهة بشار وتندوف elle est extrêmement implantée مزمان depuis très très longtemps. Les bases حنا عندنا des bases في تندوف وعندنا des bases des vraies bases في بشار. وعلاه on s'offusque حنا عندنا des bases هما ما يديروش عندهم الحق يديروا des bases. داكور نهار اللي دير هذيك لا دير لي كازيرنا ولا دير لي بيس داتيريساج ويولوا لي درون تاع الصهاينه يدوروا ولي درون امريكا يدخلوا في التيريتوار الجيريان هذيك حاجه واحده اخرى. مي بور لانستون vous avez le droit. Faites une base, surveillez votre pays, il n'y a pas de problème, ça ne pose pas de problème. Un dish complexe envers ça, au contraire, il n'y a pas de souci. Qui me dit que des fois, il vaut mieux t'assener ou la sec à proximité, chaque dire t'as nous chaner, je ne déclare aucun conflit un jour. Ou je suis contre, je répète, je suis contre un conflit, que ce soit contre Djihad Libye ou la Djihad Masr, je suis contre. On est arabes ou musulmans ou chamal africains, on est des nord-africains, on est des méditerranéens. On partage une histoire commune, mizman. C'est une réalité. Il y a des rivalités. Des fois, il y a bzaf, des fois, il y a des périodes d'apaisement, mais la harb, non. سمعوا في الدياسبورا ويديروا له لي شكوبيستاني اللي على بالكم واش كانوا حرب contre l'Algérie ou pas. Alors, est-ce que vous vous rendez compte? C'est-à-dire même au niveau population, فايتين comme à peu près جالية والجزائريين sur place فايتين المروك بواحد 10 millions. 10 millions à peu près. يعني sur papier فايتين comme 6 millions pratiquement d'habitants. تزيد الجالية وتزيد منها وتزيدوا الجالية تاعكم de part et d'autre كاين 10 ملايين جزائري اكثر منكم. شنو 10 ملايين؟ لو كان يرفدوا كلاش تقدر تلقى روحك en face d'une armée supplémentaire تاع 10 millions. ما تقدرش. Techniquement, tu ne peux pas, ni sur papier, ni sur... C'est impossible. D'accord? Donc arrêtez l'utopie. Ou كتبوا message diaspora. قولوا له يا diaspora. سمحوا لي j'ai un appel. قولوا له يا diaspora. Arrête de fumer la moquette. حبس الحشيش. وحبس الدلع والسردينة, ça ne te va pas. D'accord خوتنا. Donc هذه النقطة ما تخافوش خوتي. لازمش تنزعجوا, c'est tout à fait normal. Tant qu'ils sont derrière le mur, ils font ce qu'ils veulent في بلادهم. الله يسهل عليهم. والسلام عليكم.